پرديس جا جيڪڏهن خيال دماغ ۾ رکي ويٺو آن ته پرديس ديس تي. ياد رکو اي انسانو انهن دوستن تي يقين نه ڪجو جيڪي توهان سان توهان جي شهر ۾ هيا. جڏهن اهي انسان پرديس آيا ته اڄ اهي انسان چينج تي دعويٰ ۽ فخر وڏا ڪندا تي پر اوڙا نه هوندا تي. ياد رک اي انسان جيڪڏهن ڦر به توکي پنهنجو يقين ۽ ڀروسو آ ڀلي ان يقين ۽ ڀروسي کي به آزمائي ڏس. شيخ زبير هميشه حق کي ئي اڳتي ڪندو آ. ياد رکو اي انسان! انهن دوستن تي يقين نه ڪيو جيڪي توهان کي وڏي ڳالهيون ٻڌائيندا. جڏهن انهن جي سامهون ٿيندؤ اهي ڳالهيون انهن کي ان وقت ۾ ياد نه هونديون ته. پرديس هڪ اها زندگي آ. جنهن زندگيء ۾ هميشه انسان پاڻ کي هر وقت ڏکارو ئي رکندو آهي. جنهن انسان کي پرديس جهڙي شهر ۾ مستي سان ڏسي سمجهه اهو ئي انسان گهڻن ڏکن ۾ اٿئي. ياد رکو اي انسان! جيڪي پرديس ۾ وڏا ڀرم ڪري توهان کي ويڊيو جي ذريعي تي پنهنجي حرڪتيون ڏيکاريندا آهن اهي ئي انسان اندرون دل جا توڙيل اٿئي اهي پاڻ کي جيارڻ جي ڪري توهان کي ڪري ڏيکاريندا آهن ته اسان ايترو خوش آهيون. ياد رکو اي انسان پرديس هڪ اها زندگي آ. کائيندي ٻٽالو، پوئتي ٻڌائيندي گوشت ۽ ڪڙهايون. پرديس هڪ اها زندگي آ، گهمندي ڪراين جي گاڏين تي، ٻڌائيندي ته دوست جي گاڏي آ. پرديس هڪ اها زندگي آ. هاء هاء. جنهن ۾ پوين جي موتڪي ٿئي. ان موتڪي جي لاء به تڙپڻ ۽ ڦٿڪڻ تي جوان جي اولاد. پرديس ۾ دوست جي هر ڳالهه برداشت ڪبي آهي. ايتري قدر جيڪو کائي به ڪن ڪري به اهو به برداشت ڪيو. او وس نه پڄيس ته پنهنجو ڪوپ کڻي چانهه جو ڌوئي برداشت ڪر. جا پليٽ ۾ ڀاڄي کڻي کائي به اها به ڌوئڻ جو ان کي وس نه پڄي برداشت ڪر. جيڪڏهن توکي اهو به چوي نه ته يار مون کي ڊريس تي استري ڪري ڏي، ڪري ڏيس. ياد رکو اي انسانؤ! انهن دوستن کي يقين هوندو آهي. وڏو اعتبار هوندو آهي، وڏو ڀروسو هوندو آهي ته منهنجا هر نخرا برداشت ڪندا. مان مڃان ٿو پرديس جي حالات وڏي خراب آهي پر ڇا ڪيون تنهنجي آزمائش هوندي آهي. هن کي دل ۽ دماغ ۾ يقين هوندو آهي، ڀروسو هوندو آهي. تون پنهنجي آزمائش کي ڪامياب ڪر، هو پنهنجي يقيني ۽ ڀروسي کي ڪامياب ڪري. بعد ۾ اهو انسان جيڪڏهن توهان جا سيرا نه ڳائي مون کي چئجو. ڪافي اسان ڏي به اهڙا دوست آيا الحمدلله جيڪي نسلي هيا انهن اسان جي باري ۾ ڪافي حمايت ڪئي. جيڪي بي نسلي هيا انهن اسان کي گهڻو ذليل ۽ خوار به ڪيو. هاڻي ان ۾ فرق شايد جيڪو نسلي هوندو ته توهان جي عزت جي لڄ رکندو جيڪو بي نسلي هوندو نه اهو توهان جي عزت ڪڏهن به نه رکندو. جزائڪ الله خير مع السلامه.